لا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله لا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله لا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله لا إله إلا الله الله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان قدوس ربنا رب الملائكة والروح سبحان قدوس ربنا رب الملائكة والروح سبحان قدوس ربنا رب الملائكة والروح أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه حقا يجفا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس حقا درس اللهم صل وسلم رحمة للعالمين سبحانه سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه وسلم محمد البيت وما صلى الله على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل وسلم على عبد رسول الكريم عبد العالمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل وسلم على سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي أن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك إني من المسلمين ربنا اجعلنا من لدنك وليا واجعلنا من لدنك نصيرا ربنا تقبل منا انك انت السميع العليم وانك قريب مجيب الدعوات يا قاضي الحاجات برحمتك يا ارحم الراحمين حقا درسين اللهم صل وسلم على رسول الكريم رحمة العالمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله الحمد لله صلى الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين حقا اللهم صل وسلم على سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله نور من نور الله صلى الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان صدق الله المولان العظيم وصدق رسوله نبي الأمين الكريم نحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حاضر المجلس حقانی انجمن کے عاشقین محبین متعلقین معیدین سبھی کو سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ سبحانہ و تعالی ہم سب کو دنیا کی کاموں سے فراغت کر کے تھوڑا دیر کے لیے صوفی ادن گاچھی رحمۃ اللہ علیہ کے قائم کیا شکل مجلس میں آنے کا اور بیٹھنے کا توفیق دیا ہے، اس لیے رب العالمین کی شاہی دربار میں کلمۃ الشکر ادا کریں گے الحمدللہ۔ مولانا رومی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں
एक जमाना सोहबत बाउलिया बेहतर आज सद सलाह ताअत बेरिया। किसी कामिलिन की मजलिस में, किसी सूफिया किराम की मजलिस में अगर चंद लम्हा बैठा जाए, थोड़ा देर, कुछ कुछ पल के लिए, थोड़ा देर के लिए अगर कोई इंसान बैठेगा तो उसको सवाब मिलेगा 100 वर्षों से भी बेरिया ज़्यादा, 100 वर्षों से भी ज़्यादा। तो अल्लाह जाने कितना ज़्यादा मिलेगा इंशाअल्लाह। अल्लाह तबारक ताला देने वाला है। तो इस मुक़द्दस वो महीना बाबरकत महीना, वो भी रमज़ानुल मुबारक का महीना, इस महीने में अगर बैठेंगे तो और सवाब व फैज़ बरकत बढ़ जाता है। तो इसीलिए रमज़ान महीने में, रमज़ान महीना क्या है? रमज़ान महीना फरमाते हैं कि रमज़ान मास হচ্ছে খামার এই ফসল কেটে খামার ভর্তি করে না কৃষকরা, কোন মাসে জানো? চৈত্র বৈশাখ মাসে খামার, এইটা হচ্ছে এই ফসল কাটার মাস। এই ফসল কাটার মাস মানে গোলা ভর্তি করা, নেকির ভর্তি করার মাস। এই মাসটা আল্লাহ তাআলা উম্মতে মুহাম্মাদিকে দিয়েছে, এটা একটা উপহার স্বরূপ। তোমরা যত সুন্নত নফল পড়বে, ফরজের নেকি দিয়ে দেওয়া হবে। যদি একটা ফরজ আদায় করো, 70 ফরজের নেকি দিয়ে দেওয়া হবে। হ্যাঁ, তাহলে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এই যে 20 রাকাত করে তারাবির নামাজ পড়া হয়, এটা কি একটা যাতে মানুষ একটা নেকি অর্জন করতে পারে, একটা জারিয়া, এই জন্য এই নামাজটা দেওয়া হয়েছে। এই কমসে কম এই নামাজটা মানুষ জামাতের সাথে পড়বে, তারাবির জামাত, এই নেকিটা যাতে মানুষের হয়। এই মাসটা হচ্ছে গলা ভর্তি করবে ফসল কেটে কেটে। তাই এই মোবারক মুকদ্দাস মাস আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই মাসটাকে আমাদেরকে যেন বেশি বেশি করে আদব করার, তাজিম করার তৌফিক দান করে, আর বেশি বেশি করে যেন এই মাসে আমরা নেকি অর্জন করতে পারি। যত কোরআনে তেলাওয়াত করবে, যত ওজিফা পড়বে, উরসুকুল পড়বে, যত নেক কাজ করবে। এটা ক্যামেরাটা ওইদিকে ঘুরিয়ে দাও, ওইদিকে ঘুরিয়ে দাও। হ্যাঁ, নেকি করবে, যত যত রকমের নেক কাজ আছে। বসে বসে যদি হাক্কানি দরুদ শরীফ পড়ো কমসে কম ওযু করে, তাহলে এটা কি আমল নামে নেকি লেখা হবে। হাক্কানি দরুদ শরীফ একবার পড়া মানে, প্রসিদ্ধ হুজুরগুলো কথা প্রসঙ্গে বলতো যে হাক্কানি দরুদ শরীফ মাটিকে সোনা করে দিবে, এমন চিজ, এমন দরুদ আছে। কবুলিয়ত মকবুলিয়ত দরুদ আছে, হাক্কানি দরুদ শরীফ। এই হাক্কানি দরুদ শরীফটা সুফি আইনগাছিরা কবুলিয়ত প্রাপ্ত দরুদ শরীফ আছে। যেমন ওজিফা কবুলিয়ত প্রাপ্ত, উরসুকুল মরসিয়া যে আমরা আবৃত্তি করি কবুলিয়ত, এই হাক্কানি দরুদ শরীফ কবুলিয়ত আছে। তাই এই মোবারক মাসে একটা সময়, একটা মিনিট অপচয় করা যাবে না। এখানে যেখানে সেখানে বসে আড্ডা দিয়ে সময়টাকে নষ্ট করি আমরা, এটা কিন্তু উচিত না। আমাদেরকে উচিত যে ইবাদতে মনোযোগ দেওয়া, ইবাদতে মনোযোগ দেওয়া। এই মাসটা হচ্ছে ইবাদত করার, ফসল কাটার, বান্দার জন্য আল্লাহ তাআলা একটা উপহার স্বরূপ দিয়েছে উম্মতে মুহাম্মাদি। রমজানুল মুবারক, অত মুকদ্দাস মাস, যা কিছু নেক কাজ করবে আল্লাহ তাআলা সওয়াব সব বাড়িয়ে বাড়িয়ে দেওয়া হবে, দ্বিগুণ চগুণ করে দেওয়া হবে। 70 গুণ, ফরজ করলেন 70 গুণ, সুন্নত নফল করলেন ফরজের সওয়াব দেওয়া, এমন বরকত বলা মাস। তো এই বরকত মাসে আমরা আর আজকে এই যে রবিবার মজলিসে হাজির হয়েছি, এই এর সওয়াবও আমাদেরকে বেশি করে দেওয়া হবে, হ্যাঁ, বহুগুণ বাড়িয়ে দেওয়া হবে। তাই যাতে আমরা অবহেলায় না কাটিয়ে দিই, এই জন্য আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে তৌফিক দান করুক। আর এই সেহরি ইফতারি যেন সঠিক সময় করতে পারি। আল্লাহ রসুল, কত কত লোক আছে, কত মানুষ বিভ্রান্ত হয়ে সময়ের আগে ইফতারি করছে, কত মানুষ সেহরির সময় পরেও খাওয়া দাওয়া। কত আজ আমরা সৌভাগ্য যে মৌলানা আজান গাছি রহমতুল্লাহ আলাইহির দরবারে আমরা আসতে পেরেছি। সুফি আজান গাছি রহমতুল্লাহ আলাইহি আঙুল ধরে মানুষকে দেখিয়ে দিয়েছে যে কোনটা সঠিক, কোনটা বেঠিক। সঠিকভাবে আমল করার, সঠিকভাবে ইবাদত করার রাস্তা কারা দিবে? সুফিয়ায়ে কেরাম দিবে। আল্লাহ তাআলা কোন ইবাদত পছন্দ, কীরকম ইবাদত করতে হবে, সব আল্লাহ রসুল কামেল মুর্শিদগণ জানেন। আল্লাহ রসুল কামেল, এখনও যারা কামেলিনের দরবারে আসেনি, ছিঁড়া চাটায় এসে এখনও বসেনি, তারা ইমানের নূরটা পায়নি। এই কথাটা জেনে রাখবেন। যত বড় ডিগ্রিধারী হোক, হাফেজ, কারি, মুফতি, মুহাদ্দিস যাই হোক না কেন, এখনও যারা কামিলিনদের দরবারে এসে বসেনি, তার দৃষ্টিনার মধ্যে এখনো ইমানই দাখিল হয়নি, ইমানের নূরই দাখিল হয়নি। ইমানটা গাছের ফল নেই। হুজুরগুলো বলতে মনে আছে না আপনাদের? ইমানটা গাছের ফল নাকি তুমি পেড়ে নিয়ে বিয়ে বাচ্চা খাইয়ে দিবে, খেয়ে দিবে। ইমান হচ্ছে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম দরবারে রিজার্ভ ছিল, তারপরে সাহাবায়ে কেরামদের দরবার
এখন বর্তমানে কামেল মুর্শিদের দরবারে রিজার্ভ করা আছে। যে কোনো মানুষ যদি সে ইমান পেতে চায়, মৌলানা রুমি রহমতুল্লাহ আলাইহি বলেছে যে ইমান পেতে হয় তোমাকে কোনো না কোনো কামেলিনের ছেঁড়া চাটায় এসে বসতে হবে। কামেলিনের দরবারে না বসলে ইমান পাবেনি বাবা। তুমি হাফেজ হয়ে যাবে, কারি হয়ে যাবে, মুফতি হয়ে যাবে, মৌলানা হয়ে যাবে। কত মানুষ মনে করে যে আমি তো সবই করি, নামাজ পড়ি, কোরআন পড়ি, হ্যাঁ, আর আমি কেন অলিয়াল্লাহ দরবারে যাবার কি প্রয়োজন আছে? এটা মানুষের ধারণা আর কি, ভুল বিভ্রান্তের মধ্যে আছে। কিন্তু আসলে তারা ভুলের মধ্যে আছে। মানুষ যতক্ষণ না কামেলির দরবারে এসে বসবে, কামেল মসজিদের চাটায় এসে বসবে, সে ইমান পাবেনি, ইমানের নূরটা দাখিল হবেনি। সে নবীগঞ্জ দরবারে এসে যখন বসলো, সবাই কি ডিগ্রি ধরে ওই হাফিজ হয়ে, কারি হয়ে, মৌলানা হয়ে, মুফতি হয়ে এসেছিল নাকি? তারা তো আইয়ামে জাহিলিয়াতের যুগের মানুষ ছিল। নবীগঞ্জ দরবারে এসে সঙ্গে সঙ্গে কাতাবাফি কুলুবিল ইমান, আল্লাহ তাআলা ইমানের নূরটাকে দাখিল করে দিয়েছেন। কি আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু আনহু হয়ে গেল, কি ওমর ফারুক হয়ে গেল। তো এই জন্য ভাই, এটা আমাদের পরম সৌভাগ্য যে আমরা এই আখিরি জামানায় একজন কামেল মুর্শিদের দরবারে আসতে পেরেছি, উপস্থিত হতে পেরেছি। যাক আল্লাহ পাক, এই সময় আমি একদম বেশি নেব না, যেহেতু রমজান মাস, আপনারা এসেছেন কষ্ট করে, আবার কাজকর্মে যেতে হবে। তাই আল্লাহ তাআলা আমাদেরকে যেন বলার থেকে, শোনার থেকেও বেশি বেশি করে আমল করার তৌফিক দান করে। সকলে বলি আমিন সুম্মা আমিন। ওয়া আখিরি দাওয়ানা আনিল হামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। আকবার হাক্কান রাসূল রসুলিল করিম রাহমাতাল লিল আলামিন শফিউল মুসলিমিন سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. كلمة شهادة أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدا عبده ورسوله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدا عبده ورسوله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدا عبده ورسوله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدا عبده ورسوله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ذكر شيء سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله. لا حول پڑھی. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 سبحان قدوس ربنا رب الملائكة والروح. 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 أستغفر الله ربي من كل ذنب أتوب إليه. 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 سورة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سورة إخلاص أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد سورة فلق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد سورة الناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار حقا عند رسول اللهم صل وسلم على رسول الكريم سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم صل وسلم على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل وسلم على رسول الكريم رحمة للعالمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه وما صليت وسلم على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل على عبد الرسول الكريم رحمة للعالمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه وما صليت وسلم على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا آمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضه وأصلحني في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ربنا واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وإنك قريب مجيب الدعوات يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين حقا ندرس اللهم صل وسلم على عبد الكريم سيدنا مولانا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وما صليت وسلم وبارك على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم आगा आप जमा से कोई मसला नहीं सवाल सब रस गाय कल की खबर नहीं सुना ऐसा कराने का से बड़ा क्या कर रहा हो गुड्डी के अंदर फिर सिर्फ कहते हैं हर दम को मारो तुम्हें समझ के मातम मस्जिद आदम ने नीचे मुझे वैसे में कुछ वानी ना मुझे जेल में से ये सुबह को इस्माइल शाह को लेना कोई मालूम सुलेमान और वाले जेल में से उधर ये शुरू शीशा बसे उधर इस्लाम करके जेल में से
آسما بنی شاور تو مجھے خاک ملے کے دوران جب بولے جنک جلم سے واسطے کی زمین آسما پیدا ہوئی جنت پھر دعوت کی بارے جلم سے ابو قرم رسول عثمان علیہ صدق قدر حلم نے اپنا دیا آگے جلم سے حضرت خلیل صاحب رسول اللہ کے تو یہ بتائے نبی کے دور میں جلم سے اور جسم اور دیانا دینے سے تم یاد بھی جان بارہ جن مجھے ڈالا جلم سے شاید اس کے خلانے جال مقیاس سے خود نے جاؤ سب جن کا جلم سے بوانی پاسا پھر مالک ہم ملے مان دیام سن اپن کتے کے پتہ جلم سے غوثان ہم سے قبل کا دیکھ عالم کے بقرون زنا رسولی کے مانند کے جلم سے یوسف بشیر اسرا لیلا میں کسی کے نیا شہر کو دیکھ تمام جلم سے ہمیں کو ایسے لکھا سلیم کو ناسی کا من کو من جلم سے انواری شادی جامنی جامنی سے رئیس کو تو نے اپنی من سکن سے جلم سے تیج لکوانا اور دستور اپنا دو حکیم کچھ ناحق بات زندگی کی اپنی سی کے جلم سے بولی سے بھی ہزاروں آئے دنیا میں دبی موت کی داروں کہیں سے پر نہ لائے جلم سے بولی تھا ہمارے حلم میں پنجا کنی اس کو ہوئی جب جانبن دوست اس کے اس سے سب بولے کہ حالت جو سینے میں گرم بیان بولی نے روکے تو ایسا کہا علم پن سینے سے اب جاتا رہا اور سمجھتا زندگی میں یہ سخن سیکھتا کہ میں تمام علم و فن منا رفا کہ نہیں مجھے اب حاصلی اس سے اب جاتا ہے جہل بولی 7 دن کا تھا یہاں پر لسکر پہنچو شباب کو سنا کمر کے اندر اکیلے چل بسے جب سے اندر من گیا اس کے وزیر سے وصیت پر ہوئے فرما بشیر ہاتھ باہر رکھا ان کے چاک سے برکت ہاتھ اس کے خاک سے مل کے سمتا مد کو لے کر چلے کچھ مستحال کرتے ہوئے جا بجا کرتے ہیں دعویٰ خان سوامی سنو تمہیں سکندر کا پیام ہفتے کے سن اس کے تھا جیل نگی بلکہ تھا مالک کے روح جمی آج کے دن اس کو حیا مارگی ہے غریبی بے کسی بے چارگی ملک دولت مال جل کچھ ہے ساتھ خاک سے اس کے بھرے دونوں ہاتھ ایک ساتھ بنا ٹھہرے جن کا وعدہ آ گیا جی کہ جی میرے ارمان سارے چل بسے دیکھتے ہی دیکھتے اکثر جی جو آسنا تندرست و خوبصورت چلتے پھرتے چل بسے ہائی کوئی بھی نہ پلٹو نہ ہی کچھ خبر چپ ہو کر شہر خاموش ہمیں سے چل بسے چل بسیں گے دن میں سے اس طرح جی جمی لوگ اگلے چل بسے جیسے چل بسنا بیان اوروں کا ہم کرتے ہیں دوستوں ہم کو کل کہیں گے آج وہ بھی چل بسے خانہ اصلی میں جانے کی ذرا تو فکر کر کھول آنکھیں دیکھ علمی یار کیسے چل بسے چل بسنگ ہم یسی سرسیا چل بسنگ ایک دن ہم یسی سرسیا آخر فنا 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 اللہم ربنا آمین بسم اللہ الرحمن الرحیم اللہ سو سو دلی شو کے تمہارے کو ر سو سو دلی شو کے تمہارے کو دلی شو کے تمہارے کو دلی شو کے تمہارے کو ر سو سو فقیر ہو کے تمہارے کو ر سو سو فقیر ہو کے تمہارے کو فقیر ہو کے تمہارے کو فقیر ہو کے تمہارے کو ر سو سو کو لیو کو کے تمہارے کو ر سو سو لیو کو تمہارے کو لیو کو تمہارے کو لیو کو تمہارے کو ر سو سو کھا شہید کو کے تمہارے کو ر سو سو کھا شہید کو کے تمہارے کو شہید کو کے تمہارے کو شہید کو کے تمہارے کو ر سو سو رقیب کو تمہارے سو رقیب کو تمہارے کو رقیمہ کو گیا تمہارے کو رقیمہ کو تمہارے کو الہی رسول ساکھا نقیمہ کو ہو گیا تمہارے کو رسول ساکھا نقیمہ کو ہو گیا تمہارے کو نقیمہ کو تمہارے کو نقیمہ کو تمہارے کو رسول ساکھا نجیب ہو گیا تمہارے کو رسول ساکھا نجیب ہو گیا تمہارے کو نجیب ہو گیا نجیب ہو گیا تمہارے کو رسول ساکھا شریفوں کو ہو گیا تمہارے کو الہی رسول ساکھا شریفوں کو ہو گیا تمہارے کو شریفوں کو گیا تمہارے کو شریفوں کو تمہارے کو رسول ساکھا سعیدوں کو ہو گیا تمہارے کو رسول ساکھا سعیدوں کو ہو گیا تمہارے کو شہیدوں کو تمہارے کو شہیدوں کو تمہارے کو رسول ساکھا مریدوں کو کیا تمہارے کو رسول ساکھا مریدوں کو کیا تمہارے کو مریدوں کو تمہارے کو مریدوں کو کیا تمہارے کو رسول ساکھا مسلمانوں کو تمہارے کو رسول ساکھا مسلمانوں کو کیا تمہارے کو مسلمانوں کو کیا تمہارے کو مسلمانوں کو کیا تمہارے کو رسول ساکھا غریبوں کو کیا تمہارے کو رسول ساکھا غریبوں کو کیا تمہارے کو غریبوں کو تمہارے کو غریبوں کو کیا تمہارے کو رسول ساکھا امیروں کو کیا تمہارے کو رسول ساکھا امیروں کو کیا تمہارے کو امیروں کو کیا تمہارے کو امیروں کو کیا تمہارے کو الہی مقصود خانوں کو تمہارے کو الہی مقصود خانوں کو تمہارے کو الہی فاروق خانوں کو تمہارے کو الہی فاروق خانوں کو تمہارے کو الہی مرشدی مسجد گورستان کو تمہارے کو الہی مرشدی مسجد گورستان کو تمہارے کو الہی منبری مسجد قبرستان کو تمہارے کو الہی منبری مسجد قبرستان قیامت تک مبارک ہو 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 بسم اللہ الرحمن الرحیم لا شو سو دوم لا نشاء اللہ الحمدللہ کہ تمہارے کو لندوانی مخصری مدینہ سے کہ تمہارے کو لندوانی کا مسجد مسجد نبوی شریف کہ تمہارے کو لندوانی شریف ہمارا زمان کہ تمہارے کو لندوانی شریف کہ تمہارے کو لندوانی شریف کہ تمہارے کو دو شریف قانی مسجد قانی جوان کی تمام جائیداد کہ تمہارے کو الہی مرشد رسول اللہ رحمت مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تمام اشعار مبارک کہ تمہارے کو الہی مرشد رسول اللہ مبارک لہوں کہ تمہارے کو الہی مرشد دستور کا صلاح اور شکر قیامت الہی مرشد آپ خاص مجلس قرآنی مجلس اور مرشدوں کی تمام چھوٹی بڑی کاروائی انتظام انجام سر انجام کیا تمہارے کو
الهي مسلم عند وعلى الفارق عن عمران محبين مطلقين مؤيدين شركاء قسم وسلك نعم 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 لا يدري من كلمة سوى الدين الحي القيوم نعم قيس العسى أرسل بركاته وفر خادم النبي تنزل من جنة جنة من المصطفى محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم قيس العسى عليك لاك تبي سرفر قيس العسى جميع شهر نبي نبي عين ما يمستني ممتلكات غاوس كتب رقيب نقيب نجيب شريف سودا صلاة عليك لاك قيس العسى حضرت امام حسین رضی اللہ عنہ اہل بیت دار شہداء کربلا رضی اللہ عنہ کو شیلا سے خاص کر مرکہ علی مرشد رسول نبی اللہ صلی اللہ علیہ وسلم زندہ بیر حضرت مولانا سیمۃ اللہ رحمۃ اللہ علیہ کو شیلا سے خاص کر مرکہ علی مرشد رسول نبی اللہ صلی اللہ علیہ وسلم سیمۃ اللہ جن صاحب کو شیلا سے خاص کر مرکہ علی مرشد رسول نبی واپس صاحب کو شیلا سے خاص کر مرکہ علی مرشد رسول نبی کے شاول سے کو شیلا سے اور کیا ہوتا ہے مولانا سیمۃ اللہ رحمۃ اللہ علیہ تمام کامل علی مرشدین خلفائے کرام کو شیلا سے نہیں مسلمان فکر جنا ہمارا گناہ سے مکانے جو نہ کرنے دوام جائیداد رسول اللہ نے دربار کو اکرم صلی اللہ علیہ وسلم کو کو بھانی مسلمان جو کاروائی انتظام نام طریقہ سے خاص حفاظت میں نگاہ بانی میں علم نور کو قدرت پر کرم کر سادی رحمت شامل کرنے میں ہمارا کو الہی کا سائے تمام دار کی جان مال عزت اعلی اولاد ذریات کو برستان میں گا دنیا کا دیوانی کی نواز کرنے جو ہو سکول اے اللہ تیرے اور رسول صلی اللہ علیہ وسلم کے کامل مسلموں کو خدا کے عمل کرنے کو طریقہ سے بات میں نگاہ بانی میں علم نور کو قدرت پر کرم کر سادی میں شامل کرنے میں ہمارا کو اللہ کی قیامت ساری دنیا تمام اندار کی جان مال عزت اعلی اولاد ذریات کا نصرت کا دنیا کے رازمانی کی نواز کرنے جو شکل اے اللہ تیرے اور تیرے رسول صلی اللہ علیہ وسلم کا کامل مرشدوں کو بندگان کرنے کی طریقہ سے بات بندے کا بانی میں علم نور کو قدرت پر کرم کر سادی رحمت شامل کرنے میں قیامت تک ہمارا کو لازمانی قرآن سے بلندی سے بڑی مرشدوں کی سچی دعوت کی ذریعے دیوانی مقاصد منزل سے بار مسلمان نے بغیر کو مرکز انہوں بنا کر سارے دنیا کے اللہ کے دل میں نور معرفت تقوی توکل اے اللہ اپنے اور اپنے رسول صلی اللہ علیہ وسلم اور کامل مرشدوں کی محبت نماز و حج کا نقل فرض کی محبت بتا کر کے تمام ایمانداروں کو متحد کرنے اور ساری جہان میں دینی حق کو غالب کرنے کا ذریعہ بنانے میں قیامت تک ہمارا کو الہی نوانا کرنے فرض کو نقل اصلاح دنیا کے ہر جہان میں ساتھ کرنے اور گھر گھر جاری کرنے میں قیامت تک مبارک ہو مبارک ہو مبارک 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 اللهم رب العالمين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پروردگار عالم ہم لوگوں نے اس وقت تسبیح تعریف تو اس کے اندر کا مقبول قرات دیا ہے اگر پانے میں کسی قسم کی بھول چوک غلطی بے ادبی گستاخی ہوگی ابراہیم کریم سے معاف فرما آمین الہی برتاؤ تو ہم لوگ اپنے کو پوری طرح تیری طرف دل رسول نہ کر سکا اس تقصیر سے بھی ادرائنا در ابراہیم کریم سے قبول فرما آمین اور اس کا ثواب سرور کائنات دعا فرمان خاتم النبی صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی پاک روح مبارک و شامل اور ان کے بعد کل مومنین کل مومنات کل مسلم کل مسلمات جو ادا علیہ السلام کے زمانہ سے لے کر ابھی تک پیدا ہوئے ہیں اور قیامت تک جو لوگ پیدا ہوں گے سب ہوا اس کا سوال بے سب کے بعد جمعی صحابات امین تب دعوینا محسن ہم طریقات گوس کتب رقیب نقیب نجیب شریف سید کو اولیاء اللہ بزرگان دین کو چار برچانوں خانوان دقانی ہم طریقہ کو مرشدوں مریدوں کو خاص کر گانے فارغت پاک مرشدوں اور مریدوں کو پہنچا آمین اس کا سوال حضرت مرشدنا مولانا جانکاری صاحب سمت رحمت اللہ قدس اللہ علیہ وسلم پہنچا آمین اس کا سوال معجن صاحب سمت رحمت اللہ قدس اللہ علیہ وسلم پہنچا آمین اس کا سوال حافظی صاحب سمت رحمت اللہ قدس اللہ علیہ وسلم پہنچا آمین اور اس کا سوال شاول سے عبور رحمت اللہ قدس اللہ علیہ وسلم پہنچا آمین اس کا سوال خاص کر جتنے لوگ حاضر ہیں ان کے رشتہ داروں میں سے جو اس دار الفنا سے دار البقاء کی طرف رحلت کر گیا ان کو ان کی آواز اللہ ذریات کو پہنچان پر رحمت نازل فرما نازل فرما نازل فرما اللهم اغفر لنا من سيدنا غيبنا صغيرنا كبيرنا صغيرنا انسانا اللهم من حييته منا فاحيا على الاسلام ومن توفيته منا فتوفى على الايمان برحمتك يا ارحم الراحمين لا اله الا انت قيامت قل عالم برامين لا اله الا انت قيامت ما بين وسلم نصير فقال على رسالك على فاطمه جورا بنس فاروق حضرت مرشدنا مولانا غازي صاحب رسول الله کے شدید درگی کی ایمان پر رحمت اللہ برامين لا اله الا انت قيامت ما جن صاحب رسول الله کے شدید درگی کی ایمان پر رحمت اللہ برامين لا اله الا انت قيامت حافظ صاحب رسول الله کے شدید درگی کی ایمان پر رحمت اللہ برامين لا اله الا انت قيامت صاحب رسول الله کے شدید درگی کی ایمان پر رحمت اللہ برامين لا اله الا انت قدر رسول الله کے مستر شامل پر شریعتی درگی حقیقت ایمان پر رحمت اللہ دامت برکات برامين لا اله الا انت قيامت قرآن فاروق برامين الہی مجھا کہ ہم دون لوگ برامین جو لوگ اس میں نہیں سلام رکھتے درخت درخت اور خاص کر جواز کا بنستان مستان برامین الہی مجھا کہ ہم اپنے جو رسول اللہ کے خادم ممبران کے محبین متعلقین معیدین برامین الہی مجھا کہ ہم فرق مندر تمام جاہرین برامین الہی مجھا کہ ہم میرے پیشے درگی کی عظمت علی نعمت علی پریشان مرشان برامین الہی مجھا کہ ہم حاضرین اور غائبین مجلس برامین اے میرے باری اے میرے مولا تو اپنے خاص رحمت سے اس مقدس رسول صحابہ مجلس میں جتنے لوگ شریک ہیں شوق نیک اور جائز دلی مراد برامین یا شافی مطلق
جتنا مبتلا مرج ہے انہیں صحت جہری اور باطنی عطا فرما آمین یا مسبب الاسباب جتنا بے روزگار ہے اللہ ان کا کوئی حلال وسیلہ لگا دے اور جو تنگ دست ہیں ان کے رزق میں کشائش عطا فرما دے جو قرض دار ہے اللہ انہیں قرض ادا کرنے کی توفیق عطا فرما جو پریشان حال میں ہے پریشانیاں سے دور کر دے جو بیمار ہے انہیں شفاء کاملہ عطا فرما آمین اے اللہ ہم سب پانچ وقت نماز پابندی کے ساتھ موت تک ادا کرنے کی توفیق عطا فرما رزق حلال کمانے حلال کھانے کی اور پرہیزگاری کرنے کی توفیق سودی لین دین کی فتنہ فساد سے کھان پین سے دوسرے تمام حرام روزی سے ہم کام کا سب سے حفاظت فرما آمین واجو کامل مرشد کے شاہ میں رہنے کی توفیق عطا فرما ہم سب اور جد عالم اللہ ذریت گھر بار بھی بچے ماں باپ بھائی بہن سبھی کو نماز تجھے پابندی رہنے اور وظیفہ اور شغل پڑھنے اور ماں بہن کو پردہ پوشیدہ رہنے کی توفیق عطا فرما آمین بچہ بچی سبھی کو دینی اور دنیا میں علم حاصل کرنے علم نافع حاصل کرنے کی توفیق عطا فرما آمین اور جن شیطان انسان سے حیان کی تمام برائیوں سے حفاظت فرما آمین الہی رب العالمین ماہ رمضان مبارک کا مہینہ کا ہم سب کو ادب تعلیم کرنے کی توفیق عطا فرما آمین یا اللہ تعالیٰ 14 روزہ کو تو نے جو احم و گمان سے بھی زیادہ کامیاب کر دیا ہے تیری شاہی دربار میں کوٹی کوٹی شکریہ ادا کرنے کی توفیق عطا فرما باقی روزہ آسانی سے ادا کرنے کی ہم سب کو توفیق عطا فرما شہی وقت پر شہری اور افطاری کرنے کی توفیق عطا فرما تراویح کی جماعت کو کامیابی کے ساتھ کامیاب عطا فرما آئندہ چکدہ کی سالانہ اور شکر مجلس پر آمین یا اللہ پاک تیری چکدہ کی سالانہ اور شکر تیری خاص اور خاص رحمت برکت نازل فرما آمین اپنی کارسازی میں رحمت اور رضامندی میں شامل کر کے کامیابی کے ساتھ کامیاب کر دے آمین یا اللہ تعالیٰ ہم سب کو تمام گناہ خطاؤں کو اس مقدس مہینے کو وسیلہ سے معاف کر دے آمین یا اللہ پاک اس برکت والی مہینہ کا ہم سب کو پورا ادب تعظیم کرنے اور پورا فیض برکت حاصل کرنے کی توفیق عطا فرما الہی ہم سب جب تک دنیا میں رکھ ایمان کے ساتھ رکھ دم دنیا سے اٹھانا وضو حالت میں اٹھانا یا تم حالت میں اٹھانا رکوع سجدہ کی حالت میں اٹھانا کلمہ شہادت پڑھتے پڑھتے آب زمزم کی پانی پیتے پیتے ہماری کلام سنتے سنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور 5 کامل مرشد کی دیدار کرتے عزت اور ایمان کے ساتھ ہنستے مسکراتے خاتمہ بخیر ہونے کی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی رسول کریم رحمۃ اللہ علیہ خاتم النبیین ابن عبد اللہ القاسم محمد رسول اللہ نبی اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدي ان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي اني تبت اليك واني من المسلمين ربنا اجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا ربنا تقبل منا انك انت السميع العليم وانك قريب مجيب الدعوات يا قاضي الحاجات برحمتك يا ارحم الراحمين حقا اللهم صل وسلم على محمد الكريم رحمة للعالمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله أهل البيت والعزيز الأخير وصحبه وأئمة أجمعين كما صليت وسلمت وباركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. السلام